رسم ہزار جاری رہے، رسم ہزار جاری رہے، صاحب ذوالفقار مدد حسین ابن علی کا تذکرہ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم هذه هدية في سماحت قدسها سيدتي ومولاتي ومولانا حسين بن علي ومولانا حجة بن الحسن العسكري عليهم الصلاة والسلام۔ اللهم اجعلنا عندك وجيها بالحسين بحق الحسين في الدنيا والآخرة واكتبنا من زوار الحسين واشرنا فی زمرۃ الحسین ورزقنا شفاعۃ الحسین۔ اللہم عرفنی نفسک فإنک ان لم تعرفنی نفسک لم اعرف نبیک۔ اللہم عرفنی نبیک فإنک ان لم تعرفنی نبیک لم اعرف حجتک۔ اللہم عرفنی حجتک فإنک ان لم تعرفنی حجتک زللت عن دینی۔ یا رب محمد و آل محمد اجل فرج قائم آل محمد وصلی علی محمد و آل محمد۔ اپنے پاکیزہ لمحات اور پرسیدی قبولیت واسطے صلوات پڑھ چھوڑو۔ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجوں صاحبان حاجات دی حاجت برآوری واسطے صلوات پڑھ چھوڑو۔ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجوں مریضان دی صحت یابی واسطے ایک صلوات پڑھ چھوڑو۔ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجوں او مرحومین جنہ دیاں اولادائیں پاک ذکر وچ موجود ہیں یا پہنچ رہے ہیں انہاں دی بخشش واسطے ایک صلوات پڑھ چھوڑو۔ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجوں بالخصوص صف ادا بچھان والے بانیان معاونین منتظمین دے مرحومین دی بخشش بلندی درجات انہاں دے مال رزق اولاد دی برکت اور انہاں دی مخصوص دعائیں دی قبولیت واسطے صلوات پڑھ چھوڑو۔ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجوں اس صف ادا دے حقیقی وارث بارہویں آقا دے جلد ظہور واسطے صلوات پڑھ چھوڑو۔ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجہم یا غیاث المستغیثین و یا ملجأ العاملین نشکو الیک فقد نبینا دبنا وشدت الفتن بنا وتدهور الزمان وتدهور الزمان علينا صل على محمد۔ اللهم صل على محمد و آل محمد و اجل فرجهم والسلام علی الذین
اذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم ولعنة الله على أعدائهم ولالميهم وقتلتهم ومخالفيهم وغاصب حقوقهم ومنكر فضائلهم من يوم ظلمهم بشمار إلى يوم الدين وبعد يوم الدين وإلى أبد العابدين. ورحمة الله على أحبابهم وشيعتهم ومواليهم ومحبيهم أجمعين. أما بعد فقد قال الله الكريم في كتابه المتين بسم الله الرحمن الرحيم وفديناه بذبح عظيم صلوات اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم کریم. اللہ چاہر دا معصومین دے پاک خاندان دا صدقہ مظلوم گھرانے دے ذکر دی وچھی صف عزات تمام پر صداران آل محمد دا آیا قبول فرما. دور و نزدیک تو جتنے قدم چل کے آ رہے ہیں ہر ایک قدم کو شرف قبولیت عطا فرما. ہر آمن والے تے اپنی بارویں حجت کو راضی فرما. میرا اللہ آئیں دے دکھ مصیبت تکلیفاں پریشانیاں کو صدقہ اس پاک ذکر دا دور فرما. آرزواں امنگاں دعائیں حاجات پوریاں فرما. میرا اللہ نیک توفیقات نصیب فرما. آئیں دیا اولاداں کو نیک اور نیک بنا. دشمنان دے شر تو محفوظ فرما. آفات و بلیات ارضی و سماوی تو گرو محفوظ فرما. عزاداران دے گھراں تے حویلیاں تے اپنی خصوصی رحمت دا نزول فرما. میرا اللہ آئیں دے مرحومین دے درجات بلند فرما. اج والی اس مجلس عزاد ثواب درجات حسنات تمام حاضرین دے مرحومین دے نام اعمال درج فرما. بالخصوص اس صف عزاد اہتمام کرن والے جملہ مومنین مومنات دے مرحومین دی روح پر فتور کو نصیب فرما. میں ڈالت و عالم الخفیات دلہ نرازت واقفیں انہ دیا مخصوص دعائیں کو مستجاب فرما. جنہ دا ذکر ہو رہے انہ دی زواری نصیب فرما. جنہ دا ذکر ہو رہے انہ دی فکر کو سمجھن دی توفیق عطا فرما. مکتب اہل بیت کو سنا سمجھن عمل کرن اور پھیلاون دی محبت عطا فرما. میرا اللہ سارے بار میں آقا دا ظہور جلد فرما. سارے بار اس دے ظہور دے وی تاجیل فرما. محبان امام زمانہ کو مفت و نصرت و ہم کنار فرما. میرا اللہ ساکو صحیح مان ناصران امام زمانہ بڑھن دی توفیق عطا فرما. اس پاک ذکر دا واسطے سارے ملک دی محافظت فرما. میرا اللہ اس ذکر دا صدقہ جتنے سارے حجاج بیت اللہ الحرام گئے ہوئے سارا دے قافلہ کو حفظ و امان دے نال اپنے گھروں تک لوٹا. اس پاک ذکر دا صدقہ میرا اللہ دہاڑے قیامت دے ذکر والیاں دی شفاعت نصیب فرما. جے جے جتنی محبت نال آمین آکھیے اپنی آمین دی قبولیت واسطے اتنی محبت نال میں صلوات پڑھنا تو صحیح صلوات پڑھ چھوڑو. اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرجہم. ذلحج دا مہینہ قربانی دا مہینہ سنت ابراہیمی یاد تازہ کرن واسطے
جو سرکار حضرت ابراہیم نے بارگاہ الہی دے وچ حکم الہی سمجھتے ہوئے جناب اسماعیل کو میدان میلاد وچ پیش کیتا, اور شان نزول ہے اس آیت دا جو اللہ فرمایا اسا اسماعیل کو بچا گدا اور اس دے بدلے اسا آپ فدیہ پیش کر چھوڑا. بزی بین عظیم بہت بڑی قربانی دینا چھے, بہت بڑی قربانی دینا. کلمہ سا پڑھتے ہیں سرکار مصطفیٰ دا, لیکن آدم تو لے کے عیسیٰ تک سارے انبیاء دی نبوت دے اتے ساڈا ایمان ہے, اور ایمان رکھنا واجب ہے. امت مصطفیٰ دی ہیں, کلمہ مصطفیٰ دا پڑھ دے ہیں, لیکن انبیاء سارے تے ایمان رکھنا ہے, جی میں کتب سارے تے ایمان رکھنا ہے, ملائکہ تے ایمان رکھنا ہے. ذات توحید دے کلمہ پڑھن تو بعد وہ تمام چیزاں جڑیاں جڑیاں اللہ منوائندا ہے اساڈو تے منڑیاں واجب ہیں, لہذا ایمان رکھنا ہی واجب ہے. البتہ بعض احباب جنہاں کلام الہی دی تفسیر اس دروازے تو نہیں کیتی, اس حویلی تو نہیں کیتی, اس گھرانے تو نہیں کیتی جس گھرانے دیکھوں اللہ دی ذات نے نزول قرآن دا شرف بخش گئے, وہ خطا ہی کھا گئے, وہ خطا کھا گئے. اور خطا ایسی ہے جیڑی واضح, ایک ہوندی ہے غیر واضح مبہم, یہ خطا مبہم نہیں واضح ہے. جیڑے آدھن کے اسماعیل کو اللہ بچا گدا تے ان دے بدلے جنت جو دمبا آیا, اللہ جنت والے دمبے کو ذبح عظیم دے نال ذکر فرمائے, حالانکہ یہ واضح خطا ہے. اس واسطے جو جیڑا بچتا پہ وہ نبی ہے, نبی دا بیٹا ہے, معصوم ہے, اللہ دا بنیا ہوا ہے. جیڑا دمبا ہے وہی اللہ دا بنا ہوا ہے, وہ جنت ہے. بھاوے جنت پرلے پاس ہوئی ہوگی یہ تو دمبا, اور یہ ذبح تھیون والا دمبا ہے. ذبح تھیون والا دمبا ہے تو حیوانیت اس مسلم ہے, آخر چھری جو ان گل تو چلیے تو ظاہر خون ہی بڑھاؤ سی, خون بڑ سی تو ذبح تھی سی. جرا حیوان ہو کے ذبح ہوتا پہ وہ دسائیں پہ جو میں حیوان ہاں, جے کو اللہ بچائے وہ اکمل انسان ہے, وہ نبی ہے, وہ معصوم ہے, نبی دا بیٹا ہے. ہن عقل سلیم رکھن والے انسان کو اللہ ہی شرف بخشے کہ وہ صحیح فیصلہ کرے. جیرا بچتا پہ وہ نبی ہے, جیرا کستا پہ وہ حیوان ہے, جیرا بچتا پہ وہ معصوم ہے, جیرا کستا پہ وہ جنت کی طرف آیا ہوا حیوان ہے دمبا ہے. اگر ذبح عظیم دا مستاق اس دمبے کو بنا لیتا وجے جیرا اتھا ذبح تیا تے آج سارے ملک دے وچ اللہ جانے لکھاں کروڑاں دے حساب دے وچ حیوان ذبح تھائیں, اور جڑے ذبح کرن والے البتہ تے ہی گل ہی کی تھی وجوں رہن وجے سر دھڑ دی بازی لا کے ہتھے پلے ہے تے بھاویں کش ہے کون حلال لیان دے بھاویں حرام دا دھاڑا ہی مارے سو آ کے قربانی کرنی ہے جی, قربانی کر
حالانکہ اللہ فرمائے انما یتقبل اللہ من المتقین، میں قربانی کیا جیڑی عمل میرے دربار چ میری ذات واسطے کوئی کرے سی شرط ہے جو کرن والا متقی ہوے۔ جڑے متقیوں نے وہ دھاڑے نہیں مرے دے، وہ چوری تے ڈاکے والے مال اکٹھے نہیں کرے دے، وہ سود تے رشوت والا مال اکٹھا نہیں کرے دے۔ فرمائش میں قبول اسے بھی کرے سا جڑا متقی ہو سی، یہ جڑا پرایا مال مار کے تے ہائے دو ترائے دی کائی کائی ترائے دی تہذیب کرے دے رہے ہیں، اللہ جانے انہاں کو کی اللہ نال محبت ڈھیر ہے یا لوگوں کی شہرت کریں بدن میں بلانے دیا ترائے دیوارا قربان۔ اللہ تعالیٰ من ہے مت اتنے کوئی بیٹھا ہوئے بندے سارے سارے بندے ایک جہاں نہیں ہوں، کچھ بندے ذات توحید دے نال محبت ہی ہونے، البتہ دکھ یہ تھی نہیں جے کوئی ابراہیم دی قربانی نال اتنی محبت ہے تو محبت ہی خالص ہے تائیز دے کولوں سو گنا مذہب اہل بیت دی پیروی نال محبت ہونی چاہیے۔ مصطفیٰ تے زور لائی ودے تے واجبات کنڈ تے پچھو گتی ودے۔ میں جو نو ضلع چالی شام کو چکوال چوں چلا جناب مسلم علیہ السلام دی انہاں شبیہ تابوت برآمد کرنا ہے تے میں اتھ ٹرا تے میاں والی دی آنا تائیں بندہ میں کو کھپائے ڈاچیے تے اوندا دند مرغا ہوئے تے بعد اوندی قربانی تھیندی ہے نہیں تھیندی تے بعد پتر ایک آخر تے میں کہنا لکھ دے سو بندے خدا دے دی اہمیت دے نے پہ ہوتی اتنا کو گھنٹا سا کو نال ذلیل کیتا نے یہ کوئی واجب ہے واتا دن لکھ دے سو یا نہ لکھ دے ہوں تو کیا آسمان زمین تے ڈھائے پوسی سارے ملک کوئی عجیب جیاں ماحول آ پڑے نے پیچھے آ کے تو میں کہا یار گل سنو ہکا اصل رہے ہیں آٹھ سال ایران پڑھتے کہیں بکری تیرا کوئی جانور کچھ نہ نہیں ڈٹھا تو سا کیا کرنا چاہتے ہو؟ اصا ڈیرے والا سے گجا بارہ تھا کہ یار اصا ہوں اپنی عادت تو پوری کرنی ہے ایک لے لکھن کے باروں درختاں ٹانگ کے چمڑا چلے بھی ایسا کچھ شرم آتا ہے آپ کو بچے کرے کھڑے ہیں، یعنی یہ سنت ابراہیم یہ واجب نہیں سڑ دھڑ دی بندہ بازی لا کے بھائی کرنی بھی کرنی ہے۔ مسئلہ یہ جو سارے ملک دے وچ واجبات نہیں دسے گئے مستحبات دسے گئے لہذا مستحبات تے عمل تھیندا پے باقی ملکاں دے وچ علم دی حکومت ہے اوتھے واجبات دسے گئے۔ ہن تھاری ادھے ماشاءاللہ تے ادھی چپ ہے، میں انہاں ڈاچی والا کو آ کے بندے خدا نہیں مستحب قربانی دے بارے میں کو ڈیڑھ گھنٹہ کھپیندے پے وے، کم از کم تسا واجب دے بارے پوچھو ہاں بھائی خمس جو واجب ہے کے کروں خومس نہ کٹے تھے میں پیا دادا اٹھی کٹھی کھڑو ہوئے کوئی پیدا کوئی خومس واجب ہے قربانی واجب نہیں خومس واجب ہے قربانی واجب نہیں سنت ابراہیمی ہے مستحب موقع ہے ساری حدیث ہیں ان بندے واسطے جرا واجبات پابند ہوئے واجبات کا پابند ہے نماز کا پابند ہے روزے کا پابند ہے حج واجب وہی کی ودے زکات کا پابند ہے خمس کا حساب رکھو ہے تاریخ اس بندے واسطے جو اگر تیرے کو پیسے کو نہیں تو ادارے گھن چاہتے کر چاہتے آئے اللہ کو تیرے اسباب ادائیگی دے مہیا کر چکے بندہ لگی دی تے جج دی گال کرے جی واجبات پامال کی تھی ودہ ہے قربانی تو جو ودہ سارا ترہ لائی ودہ ہے کیا فائدہ ہے اس قربانی کا ساری رات نوافل پڑھتا رہے پڑھتا رہے پڑھتا رہے دھمی تک پڑھتا رہے سیجو بردے تک نوافل پڑھتا رہے گے فریضہ دور رکھاتا پڑھی ہی کوئی نہیں اندھے نوافل لگے رہا ہے اس دی نوافل لگیا فائدہ ہے
اتھے مستحبات اتنا کام کیتا گئے اتنا کام کیتا گئے اتنا کام کیتا گئے ناراض نہیں ہونا گل پوری سننی ہے اتنا کام کیتا گئے جو اساں دے بارے غیر آنکھ دیتا جی حاج اساڑی ہے زواری شیعہ دی ہے نہیں بابا تو کو غلط فہمی ہے زواری بھی اساڑی ہے تے حاج جی محبان ہے حسین دی ہے حاج ہر بندے دی قبول نہیں جتنے گئے وطن 3 لاکھ کہیں دی قبول نہیں حاج اس دی قبول ہے جہاں تے بکیا علی حسین راضی ہے جہاں تے محمد دی بیٹی راضی ہے حاج اس دی قبول ہے گھر رج بائے کے تے لیکن کیا ہے آپ پہل مجھے مار دشمن کو موقع تا دے دیتے سے جی اگر کوئی بندہ اس چیز پائے گی جی زواری تے 70 حاج ملتا پی ہے ثواب تے مکے ہی کھاجے تو میرا قبلہ میرا محترم 70 حاج دا ثواب ہی اس زائر کو مل رہے جائے تے حاج واجب کوئی نہ تے زواری تے گیا ہے یا حاج واجبی ادا کر چھوڑیا تے زواری تے گیا 70 حاج دا ثواب 70 حاج دا ورنہ بیسک ابتدائی بنیادی طور پہ قربانی واجب نہیں مصحب ہے سنت موقع ہے سنت ابراہیمی ہے ثواب پہ ڈھیر سارا رد بلا مصیبت سب کچھ لیکن واجب نہیں اور اکثریت کیا کرے نہیں پی ہے وہ جی سرد ہردی بازی لا کے قربانی کرنی بھی کرنی ہے کیوں یہ کہ مجبوری بن گئی آپ جی میں تو محلے جی بسان کے قابل کو نہ رہا بندے آخر جی یہ تو ہوں اج کل جی یہ کیا گزرا جو قربانی کو نہیں کی تھی اچھا وہ تر تانو تشنی کرے سے نہ جی میں کو نشانہ پڑے سے میری ذلت دبائے سے وہ کہیں دیا کو ذلیل تھی دبے جی محلے والا دے کو یہ محلے والے نبی نہیں فرشتے نہیں کون ہیں جی میرے اپنے ہمسائے اپنے ہموطنی ہیں وہ مخلوق کے سامنے اپنی عزت بچائے دا بھی ہاں جی بھی بچے مخلوق کے سامنے میری عزت برباد تھی دیے نہ تو مخلوق کو پتہ کو نہیں ہے قربانی مستحب ہے واجب نہیں جانے پتہ ہی نہیں مخلوق کوئی علم ہے جو قربانی واجب نہیں مستحب ہے انہاں کوئی علم ہے اچھا انہاں کوئی علم ہے جو قربانی مستحب ہے تے کوئی علم ہے جو اے مخلوق کے سامنے تیری حد تک تھی نہیں پئی ہے مستحب دے رات ہے مخلوق دے اگے اپنی عزت بچے نہ بتائیں واجب دے رستے تے خالق دے اگو کی عزت کیوں نہیں بچے نہ مخلوق تیری زندگی دی مالک ہے مخلوق تیری رزق دی مالک ہے مخلوق تیری صحت دی مالک ہے نہیں جی زندگی رزق صحت موت حیات دا مالک اوئے پیچھے ناراض نتی میں اگر تینوں کہے نہیں سمجھایا تو تم مکتب اہل بیت کو سمجھن دی کوشش کر جیڑا بندہ قربانی کریں دا پہ اس نیت نال جو مخلوق اچ میری عزت بچ ونجے واجب کو کنڈ کیتی ودا ہے بھئی خالق راضی تھیندا تے بھاویں نہیں تھیندا میں مخلوق دے سامنے عزت بچائے نہ خالق دے سامنے بچے تے بھاویں نہ بچے جیرا مخلوق تو ڈر رہے تے خالق تو نہ ڈر رہے بھاویں ہیک نہیں ساں تم بچے کو وے اے مشرک اے اس ڈرنا اے خالق تو ڈرتا ہوتا ہے مخلوق تو بسم اللہ ڈرتا ہوتا ہے مخلوق تو نہیں ڈرنا چاہیے عزت حفاظت کرنی ہے بارگاہ الہی اے اپنی عزت حفاظت کرے دا ہوتا ہے مال لے تشار اللہ دے گے مالک قرآن دے انہوں نے کل عزت مانگتا انہوں نے دیکھ پلے آپ نہیں کوئی دیا للہ العزت ولی رسولی ولی المومنی عزت مالک میں عزت نبیاں کوئی میں دیتی ہے مومنا کوئی میں عطا کرے نا تو یہ کوئی عجیب جی منتے کہ سارے ملک دے وچ جیڑی شے واجب نہیں اس دا اتنا اہتمام تے جیڑی شے واجب ہے اس کو کانٹ پیچھے سٹ چھوڑا ہے نماز واجب ہے خمس واجب ہے حتیٰ کہ اتنا ہے
اگر قوم دی ادائیگی کوئی نہیں عمل مشکوک ہے، لباس کوئی نہیں تو لباس مشکوک ہے، نلکش کوئی نہیں تو پانی مشکوک ہے، زکات کا حساب جی میں ضروری ہے، خمس کا حساب ہی ضروری ہے، تو مسائل دقت دنال غور کرنا چاہیے۔ بعض مقامات تو شریعت مقدس نے اتنے احکام ملائیں کہ جی میں گورنمنٹ آ کے کہے مال کو سیل کر ونجے، دروازہ سیل کر ونجے، تو سیل کو تروڑن والا بندہ حجرے میں جیرے آدن جو سارے گھر تے سارے وجود تے حکومت بارہ تے چوڑن دیئے، تو معصوم فرمائیں جب تک حساب نہیں کریں دا تیرے مال تے اساں چوڑا سیل لینے پہ تصرف نہیں کر سکدا، تصرف نہیں کر سکدا، تصرف اگر کرنی تو پچھے ساری حکومت دے آئین گمان۔ بہرحال ایک مسئلہ درمیان چاہ کے میں کوشش کی تھی زیادہ تو زیادہ وضاحت کر چھوڑا تھا کہ غلط فہمی نہ رہے۔ مستحب تے سنت موقع اپنے مقام تے، واجب کوئی نہیں جدا انسان تو کسے مقام دوتے ایمرجنسی تھی ونجے تو سب تو پہلے ضروری کام کریں گے۔ اللہ دی کائنات وچ اگر اپنی زندگی تے بھروسہ کوئی نہیں تو مستحبات تو پہلے واجبات ادا کر، واجبات کو ادا کرنا بہت ضروری ہے۔ خطا کھا گئے او بندے جنہاں تفسیر کلام الہی دی اس گھرانے تو نہیں کیتی جس گھرانے کو اللہ دی ذات نے نزول قرآن دا شرف بخشا ہے، انہاں خطا کھا دیے، انہاں جنت دے وچ آئے ہوئے دمبے کو عظیم سمجھے، وفدیناہ بذبح عظیم، آو ادیان اللہ فرمائے اسماعیل کو میں بچا چھوڑا ان دے بدلے عظیم میں فدیہ دے چھوڑا۔ ہوں عظیم دی عظمت تنہی جائے تھی دی جدہ مقابلت کوئی حقیر ہوئے تھا، امیر دی امارت دا اسے لے پتہ لگ دے جدہ مقابلت کوئی غریب ہوئے تھا، جدہ ہی دنبا عظیم بڑھنا پیتا ہی دی عظمت دا اسے لے پتہ لگ سی جدہ نعوذ باللہ من ذالک اساں اسماعیل کو حقیر منے جدہ۔ ایک ایسی منتے کے حیوان عظیم کامل انسان حقیر زبت ہمڑا دنبا عظیم معصوم نبی حقیر جے کو نبی تے دنبے دے فرق دا پتہ نہیں لگتا او کو کیا خبر معاویہ کون ہے تے علی کون ہے۔ جے کو حیوان زبت ہمڑ والے تے ایک اکمل انسان دا پتہ نہیں لگتا پیا اس جاہل کو کیا خبر ہے یزید کون ہے تے حسین کون ہے۔ اللہ دی دیتی ہوئی اساکوں وہ نعمت معرفت جس دنال اسا کسے مقام تے خطا دا شکار نہیں تھی دے، اس واسطے جو دروازہ وہ نصیب دیا ہے جن کو نزول قرآن دا اللہ نے شرف بخشا۔ ذبح عظیم وہ نہیں، ذبح عظیم وہ ہے جن عالم ارواح دے وچ انوار طیبہ دے وچ وعدہ کیتا میری جد ابراہیم دے ہتھ والی چھری، میری جد اسماعیل دے گلے تے نہ چلے، جد وقت آسی میں مصطفیٰ اپنا حسین پیش کرے سا، ابراہیم جدہ چھری چلینا پہ تیرے دین کو خطرہ کوئی نہیں، جدہ میں نے حسین کو اس کا پیو سی اسے لے تیرے دین کو خطرہ ہو سا۔ اور باتو فدیہ این دیتا بے مثال جو قیامت تک وقت اس دے مقابلے دے وچ کوئی دشمن خدا صفحہ ہستی تے آ کے نہیں آکھ سکدا جو خدا کوئی نہیں، قرآن کوئی نہیں، دین کوئی نہیں، اسلام کوئی نہیں، حلال و حرام کوئی نہیں، بلکہ یہ جی فدیہ تھی جی قربانی جائیں آپ آکھ چھوڑا سر کٹ کے میرا نوکے نیزہ تے چڑھ ویسی
اور قیامت تک میں حسین رسا ویسا میرے نانے دی شریعت دا حلال حلال راسی دے حرام حرام راسی دے مظلومیت دی مثال اگر دنیا تے دتی وجے تے کربلا دا منظر سامنے آویں دے یہ کتنی مظلومیت دے نال اللہ دے دین دی نصرت کیتی ہے زہرا دے سونے بچڑے حسین ہاں وہ آئی جہاں سر زہرا دی گود وچ رہا تھا جہاں سر مصطفیٰ دے سینے تے رہا تھا وہ سر ہوئے سجے دیا زلفاں کبے تے کبے دیا زلفاں سجے نابکار امت دنیا زلفا جات چاہ کے تے انعام ودی گلیندی ہوئے ہاں میلا اللہ تو جے بے پرواہ ہیں ہیں جیڑے امتحان نبیاں تو نہیں گن سکا ننی گندے تیری مشیت او سارے حسین تو گندا ہے تے حسین امتحان دیندا ہے انتہا ہے چھیواں امام فرمائدا ہے میں کیرے کیرے ڈک روا رو رو کے فرمائنے ان میرے ڈاڈے کو حیوان دے آر اسی بھانے نے کیتا حیوان کو این زبا کرے دے میرے ڈاڈے کو پس گردن زبا کیتا اللہ دی راہ دے وچ پس گردن زبا تھی من والے اللہ دے دین دی خاطر وہ تاریخی تتبت تفاحص کرو تو اترا ہے نے ایک سعید ابن جبیر دوسرا حسین ابن علی تے تیسرا مسلم دا چھوٹا بچڑا جنہاں دے صفے ہزار وچائی بیٹھا ہے گھراں کو چھوڑ کے آیا بیٹھا ہے ویلا بالکل ہی ہو آئی دین کانے برابر ابھرا کھڑا ہے تو اپنے وطن تے بیٹھا ہے او یتیم پردیس کھڑے آ تیرے سائے ہوئے تیرے بچڑا دے ساتھے او نوحانی یتیم تیرا دیا ماں دے سائے ہوئے انہوں نے ماں قید تھی کہ دور گئی سات آٹھ نو ذیل حج ترائے دی میں روڈا دے دے داریاں جتنی سڑکاں تے ٹریفک آئی کنوینس آئی بسان کاران جیپان ہر کوئی اپنا اپنا سامان بن کے چھتا تے سفر کر کے تے اپنے گھر تو وینا پی آئی جی رہی دے دائی آدائی پردیسی ان وطن تے وین دے وین عید وطن تے وین کرے سن کہنی ماں انتظار چاہی کہنی ہم بھیڑی انتظار چاہی تیل گونا تے پتہ لگ ہوئے تے رہے وجہ جتنی دیر وہ سفر کرائے گئے گھر ماں تے بھیڑی دعائیں کرے دیا رہی ہیں انشاءاللہ خیر نہ لاؤ اللہ تعالی پر سے قبول فرماوے بس تمہیں نہیں میں انتظار کرے دریا آزاد اتنے پہنچ سکتے اتنے پہنچ بنے جو پرسا ہو بنے واقعا آج بارہ ضلع حق بھی میں بن دائی این ٹائم دی شہادت ان ٹائم دے وچ پڑھی نہیں پئی ہے جناب سیدہ سین رقیہ آمن والا تے راضی ہو گئے آئی نہ انہاں دی بابا جنہاں دا نقصان نہیں تھیا ساری کیڑی عید ہے نو کو بابا کٹھا ہے بارہ کو جوڑی گستی پی ہے ممبر دی قسم ہے انتظار ہی ڈھیر نہ کرے گا مظلومیت دی وچ جی میں ابتدا شروع کی دیے شاید اون انداز دے نال بھی میں تساں پہلے سنا ہوئے میں کوشش کردا پیاں تھوڑا انداز کو میں تبدیل کرا تاکہ جیڑیاں اکھاں پیچھا ودیاں یا رکیاں ودیاں یا اکھن یار پہلے اساں ایں سنو یا ہائی میں کوشش کرے نا پیاں انداز کو تھوڑا جتنا تبدیل کرا ہر آنکھ دی عبادت ہو بنے برسا ہو بنے بخش دا ذریعہ ہے ہاں مظلومیت دے وچ ماں میں تو بد گئے سمرات الحیات علی نوئیڈا سونا تقابل لکھا ہے اس کے ماما کٹھا آئی کربلا تے بڑے جے کٹھے کوفہ تے من دریا ماما بھی تسا کٹھے لیکن وہ ٹبان دے بھی چاہی بڑے جی وچ سے کٹے لیکن دریا دے کنارے دے کٹے بسم اللہ بس آباد آباد کوشش کرے نا جی رکی ہوئی آنکھیں چل پوے رکی ہوئی آنکھ جلے چل پی یقین میں حصہ ہو سی نا
آج یہ رکی آخ نہ چلی تو ظاہر ہے طبیعت انہیں پریشان ہو سی آخسی صبح نال میں آیا ہی ہاں میں نے پوچھ سکی انہیں تھی میری جھولی خیرات کیوں نہیں آئی ممبر کی قسم ہے یہ دکھا جی ہوں بندے کی طبیعت بوجھل بڑھ میں نہیں ہے لیکن میری ہزار بار مجال میرے تجربے 31-32 سال کا میرا تجربہ ہے یوم عاشور سب تو بڑا دن ہے رومن والا جہے بندہ کو یوم عاشور بھی میں روندا نہیں دیکھا نا ان کو 6 محرم والے دن میں دھاڑا مار کے رو رہے یہ اس بندے کی کمال نہیں ہوتی یتیم یتیمی تے مظلومی انتہائی اجر عید نہیں گزری تھی عید میں مدرسے بیٹھا ہوں ایک مسجد تھی وہ نماز عید پڑھاؤں سے طالب علم کوئی نہیں انہیں جواب سے تو خود لگے آؤ اصا کوئی عید پڑھا وجو میں سوچے دا بیٹھا میں جلدی میں عید کیاں پڑھاؤں میں کہ یار بہت تھوڑا جلدی میں کہ نہیں تھوڑا بہت تو اب پتہ کوئی نہیں آج عید کتنی ڈکی عید ہے میں کہ یار میرا اپنا دل چاہتا ہے آج عید تو نہیں ہے رو کے حسین دی ماں کو دساں عید نال کیسے نے رکھی اصا تھوڑے آزاد آ رہا ہے میں مسجد پڑھتا ہی رہی ہوں رات کے روا ہی رہی ہوں اور واقع مومنین یاد ہے جو واقع ہے یہ کمی ہے سب پتہ کوئی نہیں ممبر حسین کی قسم دل آ جائے بندہ ہاں یہ جی مواقع تے خالی جھولی نہ کھن وجے اس واسطے میں کوشش بھی کرے نا کوئی انداز کو بدلاوا دوسرا انہاں فرق یہ لکھے انہاں لکھے ماما بھی پس گردن کٹھ ہے یہ جرا بندے تو چھوٹا بھی رائے نہ جاتا سن 5 سال دا بیٹھے ہو سن تو بچے 5 سال ہاں بلکہ جنہاں دی کوئی نہیں جھولی اللہ انہاں دی آباد کرے جنہاں دی آباد انہاں دی زندگی دراز ہوئے جنہاں دے پڑھتے پہن اللہ انہاں کو کامیاب کرے جرے کامیاب تھی کہ اللہ انہاں کو بڑا افسر بناوے یار تیرے ویڑے وسن میں اجڑے گھرانے دی ایک دو سطر بڑا بڑا دکھا جی ہے تیسرا انہاں فرق جرا لکھے نا وہ اتنا دکھا فرق ہے اتنا دکھا فرق ہے پتھر ہوئے تھی گھٹ ویسی انہاں لکھے 10 محرم دی دیگے توں جرا غالب فرزان دے رسول دی زلفاں چ ہاتھ پا کے گھوڑا بھجائدا ہویا سر گھر کی آئی نہ کوفے بیت العمارہ دا دروازہ تھی گی آئی بند وہ حرامی سر تو گھر گی آئی گھر تے گھر جوان کے ہس لکایا دوجے دی گھنایا آئی دربار دے وچ بیٹھا آئی تخت ابن زیاد اللہ دی ہزار ہزار لعنت ہوئے ہزاداراں دی لعنت ہوئے ملائکہ دی لعنت ہوئے انبیاء دی لعنت ہوئے دل سارے حسین دا دیتا اس نا خوشی تھی آئی تے قاتل کو انعام دیتا اس اے ہے 11 محرم 11 محرم تخت تے میں قاتل دی ابن زیاد دی دھڑنا بھی اگرے دا یتیماں دی مظلومیت یا رزینا تصحیح واسطے بار بار بھی اگرے نا متا سمجھے جو کوئی میرے دلی جمعنے لفظاں دے وچ ابن زیاد واسطے کوئی نرم گوشہ ہے نہیں جڑا نرم گوشہ رکھے ہوں تے اللہ دی لعنت ہوے او وی اون وی لعنتی ہے جی ابن زیاد لعنتی ہے اصل جیسا جانا ہے یتیم دی مظلومیت کتنی ہے 11 محرم دے دی قاتل جو سر گنا ابن زیاد خوشی تھی ہے تے قاتل جو انعام ہی دیتا ہے اجو کے دی 12 ذی الحجہ تے دی جے لے حارس جوڑی دے سر کھیندا ہے نا تے کپے ہوئے سر دی تے ابن زیاد 3 دفعہ اٹھا ہی ہے تے بیٹھا ہی ہے تے آج حرامی آ میں تا کھائی جیندے کھیندا اور تو گو کے کھیندا ہے میں تا کھائی جیرے تو کہہ دی نس گئے زندان چو نکل گئے انہوں کو پکڑ کے گھننا ہو تو زبہ کر کے گھننا ہے ہونا اگلا لفظ نہیں کوئی پہاڑ مسائب تھا میں اس وقت سے رکھ گیا جو میں نے لفظ تلے دل دی گہرائی کے لئے
پتھر ہوئے تھی پھٹ ویسی پہلی گل تو یہ کی تھی میں آخر جی نے نپ کے نو تو بکا کے گنا دے دا رہ گئے سلام پوچھتا دسا یہ لد کتوں وہ سکے میرے گھر چن یہ لیا کہ میرے گھر چن اتنے زیادہ دے مہمان نالی میں کری تیری بتائیں گی کر رونا کمال نہیں سارا رونا کمال نہیں کمال ہی انہوں نے مظلومیت دا بالکل نفس روایت دا میں ترجمہ کرنا میرے گھر چن میں کو پتہ لگا ادھی رات دے ویلے جلے انہوں نے رومن کی آواز میرے کن دیا آئے ہوئے ان نماشن دے ٹھکایا ہوئی میری بیوی اپنے گھر ہوں کھانے بھی بنائے کھانے کھا دے نے نہیں کھا دے اللہ جانے بستر یوں بنائے لیکن بستر دوان تے ستے ہوئے ہکے جا دیا اللہ جانے وجہ کیا ہے بیراواں دی بیراواں نال کتنی محبت ہوئی ہے چھوٹا بچپنا ہوئے بیرا بیراواں کو کتنا اللہ یاد ہے نا دی حیات ہی کرے یا نہ دو بیرا چھوٹے ہوئے اندھی ہاتھ دی ہاتھ پا کے تھنتے ہوئے ہوئے اندھی آئے مجھے لے محبت پوچھا کر نہ ماں تو پوچھا کر اللہ پر وستہ رکھے حسین دی امان دا صدقہ تو دی آنکھی وزدی اپنی یتیمہ دی گامی ہیں اور روایت اپنی جات مسلم میں لکھی ہوئی ہے جو وڈے پھرا چھوٹے کو آکھائی میں تا مختصر سے کیتا نا وڈے پھرا چھوٹے کو دیکھ کے تے آکھائی کہ مائی جی رڈو جب بسترہ ہے لپیٹ جا اس وقت جو میں دی مجبوری ہے سے ایک پھر دگالی پھرا باہی پا کے سمسو انی اشم و راہیت ہوا اشم و راہیتی مجبوری ہے میں چھوٹے بھرا دے گالی جبائیں پیسہ نہیں میری خوشبو سنگھ سی وہ میں دے گالی جبائیں پیسی تھی میں ہوں دی خوشبو سنگھ سان آج جالی رات سکھ نیدر آوے سی کال سویرے دا سمتنے لگا وجہ ہے بسم اللہ میں جی آخر تک دیگا ہے ہاتھ نہ جو ہاتھ نہ جو ہاتھ نہ جو ہاتھ نہ جو بسم اللہ جلدی جلدی میں پڑھ بن جا سائیں یہ استاد سے کڑے دا پہ جو حالے ادا ادا ران دے ہوتے میں نے میں جھولی دے سا یقینا نو خیرات دے چھڑے سا میں کو گورو لے دے کی ویل دے نی ادا اد رات دے ویلے ان دے رومن دا آواز میں کنا تے آ او کی میں نہ رومے نا جڑے پردے دے وچ کی ہویاں دکھے خواب دیکھے ہیں اور واقعی اندرنے اور این جملے دی ابتدائیں چھوٹے تو تھئیے یہ چھوٹے بڑے کو جگائے اممہ نہ جایا جا خیرے بابل جایا خواب رٹھم تعبیر دسا تو پیو دی جاتے ہیں لکھا خواب رٹھم گیڑا چھوٹا دے کیا جائے کوثر دا کنارہ ہے ایک کرسی دے نانا محمد دے بھائی دے دادا ہے لیے سادہ بابا مسلم سامنے کھڑوتا ہے دوئیں وال وال پوچھ دیا مسلم آپ تا آگی ہیں جوڑی گین گئی ہے اتھا تا بابا آدھا کھڑائی آج آوے سن ودہ براد ہے نا آپ رو نا میں پرو آتا پیر ہی دی ہے جو وطن دیا تانگا دا ہاتھ کھڑائے ہیں وطن دے بیٹھے ہو یاد وطن دے روندے بیٹھے ہو میں یتیمہ دا کی سڑا جا ڈکھے وقت بھی آتا جی آخ رونی پی ہوں کمال نہیں یتیما دی بے کسی دی کمال یا کوئی ظلم دی انتہائی جیری زہرا دی اولاد تے تھی نبی ہے ممبر دی قسم ہے جلی وجہ کہنا وطن دی تانگا لہا چھوڑ چھوٹا ویسے بھی یہ جتنی داستان ہے نا جتنے سوال ہی کریں دائی دکھے کریں دائی دکھے کریں دائی اللہ جانے ودا کی میں سفر دینا سندر آئے گے اتنا بھی تاریخ لکھے چھوٹے بڑا دکھا سوال کی دے چھوٹا دے اچھا وقت تعبیر تو میں منے نہ جو اجزادی زندگی دا چھیکڑا دی گے اور میں وطن دی تانگ لہے نہ وطن دی ہیلے لہے نہ ہوں نہ ماں کو مل سکتے نہ بیڑی کو نہ وطن دے بائیں سکتے اے میں کو رساسا جو آجی تھا ہی مری بیسو مری من دے بعد ساری اللہ پہیوں سے ساری اللہ دے کوئی رومان اللہ ہی ہو سی مسلم دی جوڑی تیرے رونا لے آئے بیٹھے بارہ دل آج دی عمرہ پڑھو ہے دوبارہ طویل ہے تو آج
جو تے ظلم تھیے دریا دی من کوفا آپ کی شاہ بردان دے گروان والے آئے بین دے مرحبا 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 بسم اللہ سے بسم اللہ بس دے رہا آباد رہا آباد رہا آباد رہا بس بین پڑھنا بین پڑھنا اللہ اکبر ہاں دکھے دکھے سوال کرے دائیں نونا اللہ حسی وڈے آکھے اماں دا جایا رومن والے ہوں دیر ودن تے مرے بھیڑی ہوں ماما ہوں بہن کرے نہ ودن ہے نہ ماں ہے نہ بھیڑی سد کون کون سی پیچھے چھوٹے آ کے رومن والا کون سی تو میری حسرت رائے نہ بجے آ میں تیری گل بہن بائی پہنا سن جندرا لگا ہوا چابی میں کو ملی کوئی نہیں بیوی میری مدینے والے سائدہ نال محبت کریں دی آئی میں تالا تروڑا بوا بھن مند داخل تھی اندھیرا آئی اگلا لفظ میں کیویں پڑھا اندھیرا آئی ادا میں اے ظالم ادا میں ہاتھ مرے دریا اندھار ہے میرے ہاتھ اتھوں میں لگے دی تب بھین کمی یار جڑے بچے سکول ہوئے تے پیا ہوئے تے تیاری کرے تے پیا ہوئے تے ماں دے کول تے کون ہوئے تے بہنی اج نا مر جائے تے کنگی دے دے وا تے وا اللہ اکبر تھوڑے پر سے یاد قبول ہو گئے ول ماں تو کپڑا لا میرے پاس ایک میں اشارہ دینا میرا دل چاہنا جی آگ چل پیے رکے نہیں ابن یاد دیوال کے کیتا یاد دیوالی جو کیتا ہم دعاں کو دو ستونہ نال وکھرا کار چھوڑا وال آدھے بات میں کو پاک لگ گئے بس غربت آج چھیکڑا نہیں ہے سبائیں تو میں امیر تھی ویسا میری غربت ہی چھیکڑی رات ہے میں مان کے چادر تان کے سام پیا مٹھی نیندر ستا کوئی پتہ کو نہیں بانگا کیویں ملی ہے نماز کیویں پڑھ گیا نہیں میں اٹھا تری ابرا کڑا ہے وال آدھے میں چڑتا ہوا رسی چاہیے منیا ان کو کھولا دروازے تو کچھ فاصلہ پرے وجہ تو چھوٹے دے رومن دی آواز پی آتی ہے چھوٹا وڈے بھرا کو آدھا کھڑا ہے امن جایا ہی نکلو تا چھو زندان چنگا ہے آدھے میں گئی آوان کی میں رسی کھولی ہے دعا دے میں ہاتھ بدھن جا میں اپنے نال تو رہے تلوار میں اپنے لباس لکائی بدام جلے دریا دے کنارے تے میں گیا نا تے میں تلوار ایک کٹ ہی نیند اوبرا کڑا ہی نیند جو لسک پہی تے تلوار چمکی ہے آدھا ابن زیاد پتہ نہیں کوئی تلوار آنے گلو ڈرے بندے آنے یا کیا آئی جیر لے تلوار کو چمک دا رکھے نینا دعا بھرا میں ایک بے کو چھوڑ دیتا ہے اللہ کرے میں منظر کشی اومے کر کے نہ رہی ہوئی آخری عبادت شامل تھی بجے آج لے میں تلوار کر دیئے تھے چمکی ہے دعاں پھر ہم ایک میں کو چھوڑ دیتا ہے ایک میں نے سجو والا بھی یا کھپوں جیرا سجو آئے ہوں میں نے سجے پاس لباس کو پکڑے چاہ جیرا کھپے پاس ہوں آئے ہوں میں نے کھپے پاس لباس کو پکڑے چاہ تے ایدا پکا نہ پہنے میں چھڑوائے نام تے دوئے چھڑے دے نام تے وال وال میں نے رو رو کے آ دیا مرے نا جو یہ داستہ سے جانا قصور کے میں کہیں نام ملسی تو دا قصور کوئی نہیں میں نام گھنڑا ہے جلی نام دنا ہے وڈا تے جے نام گھننا سکو جی دا دربار اس کے دوان اللہ اکبر ذریعت رسول دی ودیا رلی دین دی قاتل
ਜਿਲੇ ਆਖਰ ਜੀ ਦਾ ਦਰਬਾਰ ਮੈਂ ਆਖ ਨਹੀਂ ਜੀ ਦਾ ਨੇਵਾ ਤਾਂ ਇਨਾਮ ਥੋੜਾ ਮਿਲ ਸੀ ਮੈਂ ਸਿਫਾ ਕਰੇ ਸੀ دوجے بدے بھیرا میں تو آخے ججی دا دربار چ نہیں دیتا تینوں ڈھیر انعام چاہیدا ہے وال دربار چ نہ لے سکوں بازار کے نوال انتلک بنا الاسوک اسا کو بازار دیوں جاتے گھنوائیں جتا غلام وک دین توں ویچے رانا سا چپ کر کے وک سنانے کہیں کنہ دسے سن سادا وطن کے ہے کہیں کنہ دسے سن سادا نانا کونے توں ویچے رانا سا چپ کر کے وک سنانے نفسیاتی لفظ میں دا اپڑا ہے جے کو ہنج نہیں آئی میری کوشش ہے میں ہوندے جگر جھات پاوا میں پیا دا جدا آدھے گھڑے انسا کون جاتے گھنوانی تھا غلام وک دین کاش اسے لے لے دی گھڑی ہوئے آسکی ماں سن دیا گھڑی ہوئے نا بھیڑی ماما پتر بیچن کرت نہیں پلے دیا میں بازار نانے دا میں سفا کرنا ہے آدھے میں آکھے بازار نانے دا میں سفا کرنا ہے وڈے پھرا میں کو آکھے سچ دسا تو عرب ہے میں آکھے ہاں اوہ آکھے ثبوت دے میں آکھے تو سمنگو وڈے شادا دے آکھے جڑے عرب ہوئے ترائے سوال کرو عرباں دی نشانی ہے او ہک منے نے اساں دو سوال کیتے تے خالی بلایا ہے ساڈا چھکڑا سوال ہے تے عرب ہے سب خالی نہ بلاوے ابن زیاد دے ول کے بڑی آتا میں تو سمجھایا ساری رات ستو نال کھڑے رہن تسے اسے نے پانی منگ دے پر پانی نہیں منگا ابن زیاد دے تے کیا منگنے آتا دوئے بھیرا تر تر کے میں کڑے کھن لگ گئے آتا چھکڑا سوال خالی نہ بلاوے سکو تو دو رکعت نماز پڑھ دے میں آتا وین کریں تا کہرا کریں آکن تا آگ سکتے ساڈی ماں اٹھ دی کانڈ تے پڑھ دی گئی ہے ساڈا ماما سجدے چ گسدا رے وال کیا کیتے آدھے میں آکے پڑھو نوہے نماز شروع کی تھی تشہد تے سلام مکے دعا منگتے بیٹھے ہیں ملو تے ہاتھ اٹھائے نے دعا شروع کی تھی نے ابن زیاد دے دسا انہاں کیڑی منگی آئی آدھے جری میں سنی آئی آدھے بیٹھے ہیں یاد لو یا حکمو میں تلوار وڈے تے گل تے رکھیے چھوٹا ایویں آئے جی وچ دو پانی آندا ہے چھوٹے اپنے معصوم ہاتھ دے نال تلوار ہٹائیے اج شرم نہیں وی آندا وڈے بھرا پیواں دی جہاد ہونے ایکو نہ مار پہلے میں کمار تے کو بتاؤ سی جو بھرا بھرا نال کتنی محبت کرے نے میں چھوٹے تے گل تے تلوار رکھیے وڈے ہاتھ نال ہٹائیے اج تیری اولاد کوئی نہیں جدا بھرا گھروں ٹر دے پے ہو میں ماما تے بھیڑی کو بہان دی جا یاد نہیں رہندی دروازے تائیں نال ٹر دیاں نہیں ہے وڈے دا ہاتھ
نپ نپ کے آدھی لال جوے دا پیے چھوٹا اے تھک پوے شاہی گڑاوے تسا دیوے پانی پیواوے تمہیں دے سامنے زبا کرے لے پہلے میں کمار آدھے میں وڈے کو تلوار چلائیے سار کلم تھی آئے میں زلفا جو ہاتھ پاتا ہے اللہ دے نہ دیا یادی کرے زلفا جو ہاتھ پاتا ہے میں کپا ہویا سار رکھن گیا یہ لے واپس والا میں لکھتا ہے کہ آمد من رہے موہ تو کپڑا لا ایک دفعہ میں لڑے کیڑا من رہے آدھے بڑا تلے کٹھا بھی ہے چھوٹا اتے ستا بھی ہے وال وال ہی کو بہر کرے لے آدھے اممہ دا جایا چپ کیوں کر گے پچھلی رات آدھا میں میں دا چھوٹا پھرا کلا نہیں سمدا میں کلا رہ گیا جولی بھر کے ویس ابن زیاد حدے وال بس دعا چمنگا نہیں راتی نوجوان اگر پورا پڑھے ابن زیاد حدے وال کے کی دئی آدھے پہلے تاہیاں میں چھوٹے کو جھنک دیتی ہے بھیرا دی لاش کو چھوڑ وال آدھے رون دئی آئی دے بھیرا نالا لے دئی آئی میں دی گالی کوئی نہیں سنی وال میں تلوار دی نوک نال اٹھاون دی کوشش کی دی ہے وال بھی بھیرا کو نہیں چھوڑا یہ سید بیٹھے معاف کرائے آدھے وال آدھے میں چھوٹے دیا ظلم ہاتھ پہ ہے میں اٹھے دا ہے اللہ اکبر اللہ اکبر آخری منظر آخری منظر آدھے وال آدھے میں جو ہاتھ پاتے اے دے کوئی پکے ہاتھ پاتی پیا نائی چھنے دا آدھے جی میں ستا پیا سادات مومنین دا دیوایا پرسا انہاں دی دادی بطول دی خدمت جی پہنچا جنیا جنگلہ چے رومن دیا رتی نیرے آگئی ہے محمد دی جنگلہ چے ودی ہو دی ہے آدھی ہے کتان کتان روما میری اولاد کو جارے آنے میرے گھر کو برباد کی تیرے خدا یا علی تو یا مرسا قبول فرما جتنے آنسوائیں نہ کو قبول فرما اگر کہیں ادادا آرکم آنسو نہیں آسکا تو دے پرسے دی بھوڑی تے آ بیٹھے مر آیا قبول فرما میرے اللہ جوانہ دی حیاتی دراز فرما بزرگا چٹیاں داڑیاں لاندے سائے کے مدین فروا بیبیاں جتنی پرسے دی مجلس جائیں انہاں کو وڈی سین دی سیرت نصیب فروا میرا اللہ جتنی دعائیں آرزواں حاجات امنگا گھن کے آئے آل محمد بچہ دیا یتیمہ دیا دعائی
میرا اللہ انہاں دا واسطے آئیں جے دعائیں کو مستجاب فرما میرا اللہ انہاں یتیماں دی یتیمی دا واسطے جتنے آلہ داراں دیاں جھولیاں آباد دل تے بچے پڑھتے پین آلہ نمبراں تے کامیابیاں عطا فرما میرا اللہ جڑے کامیاب ہو گئے انہاں کو برکت والا روزگار عطا فرما میرا اللہ جڑے وطن تے آئے ودن دوبارہ انہاں کو نوکری والی جہاد و خیریت نال پہنچا حاضرین دے مال رزق اولاد دے وچ برکت عنایت فرما جملہ مومنین مومنات جنہ صافے اللہ بچھائیے خدا دیا دعائیں کو مستجاب فرما انہاں دیا حویلیاں تے علی و بطول کو راضی فرما جوڑی دی امڑی کو راضی فرما میرا اللہ سوائی گھرانے دے غمہ دے دنیا دے غمہ تو محفوظ فرما آل محمد عزت عظمت دواستائی اساتی دو بزرگان دے سائق احمدین فرما مظلوم امام دا ذکر پڑھنے والے نوکران حسین کو حفظ و امان نصیب فرما بانیان کلندران امام بارگاہ ماتمیان کو حفظ و امان نصیب فرما علماء حق دے سائے سارے سرحد قائم دائم فرما میرا اللہ جی میں ذکر جوڑی دا آج نصیب کی تئی میں اسے جوڑی دا ذکر مسیب وچ نصیب فرما جتا دوہاں پھراواں دے روضے اکٹھے آج بھی دسائیں دے کھڑے امت نکھڑے دی رہی ہے پھر آئے اکٹھے کس دے رہ گئے میرا اللہ پھراواں دی محبت دا واسطہ ہے مومنین کو آپس وچ محبت عطا فرما دشمنان اہل بیت کو ذلیل و خوار فرما ساری پہلی تے آخری دعا ہے سارے وارث دا ظہور جلد فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم بحق محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین السلام علیکم یا ابا عبد اللہ الحسین وعلی الارواح التی حلت بفنائک علیک منی سلام اللہ ابدا ما بقیت وبقی اللیل والنہار